کوہاں ہدا ساہیگ بکنت۔ مرچی ادار 11 ءِ کساس ءَ من باہوٹ دیست کہ آتک منی لوگ ءَ، ما دست ءُ دروت بیتیں، وش آتک ءُ برآمد ءَ رند ما آپ تام کت۔ من گو باہوٹ جان دیر ایں، 2 سال ءَ گیش ایں من ترا نیتا، تو بے بلائے گار ئے۔ کجا ئے؟ باہوٹ ءَ سارتیں آہے کشت ءُ گوشتی، ہو واجہ، مردم کہ وار بی، گڑا گار بی۔ من گو ہیر، اے مئے سر ءِ ہمراہاں، اے ہر جنجال ءُ مشکل، تو مرچی بگو، ادا ہیریت کیے؟ شی، ہو واجہ، ما ادا سیٹھ سوبان ءِ لوگا بیتگاں۔ کہ سیٹھ سوبان ءَ من لوٹتا بیتا۔ من گو چی ہیرے؟ گوشتی، ہو، سیٹھ سوبان ءَ چار پس زورتا۔ او شما زانے کہ رمضان ماہ نزدیک ایں۔ واجہ ہمے پس منا داتگ کہ من بکشان ءُ ایشانی گوشتاں ہما دابا پیم بکناں کہ تباہگ ببن کہ واجہ گوشی کہ رمضان ماہ ءَ سحر وہدا واجہ بٹ ءُ تباہگ وارت ءُ آئی ءَ بٹ ءُ تباہگ وش بی۔ گڑا من گوشت، ہاں، الما واجہ سیٹھ سوبان ءَ ترا گوشت ہوں ونڈے چیزے داتا۔ آئی ءَ آہے کشت، گوشتی، واجہ تو ہوں زوراکی ئے۔ اے واجہ براکانی عیدا دو رندا منا پرماتا، ما 10 10 پس کشتگ، منا ونڈے گوشتی نہ داتا۔ گڑا ہنی تی ہلے تباہگا کہ رمضان تباہگانی گوشتاں چہ منا دا۔ من گوڑا باہوٹ الما ترا چیزے زری داتا۔ گوشتی، واجہ، تو وش گمانی مردمی ئے، بلے ما واجہ زرے نہ دیتا۔ من گو ہیر، باہوٹ جان، تو دل ءَ ڈڈ کن، اللہ بادشاہے۔ گوشتی، ہو واجہ برجان، مدام رمضانانی ماہاں تو ہوں برے وہدے گریب مسکین توار پر کتگاں، ہمینچو تئی دست رستا، اے سالی تو چطور ئے باریں؟ من گو، ہو، اے سالی رمضان ءَ چیزے روچ انگا ہستیں، او انگا چوشیں واجہ ءُ دوستی ءَ کہ منی گما ہمکوپگ بہ من نہ بیتگاں، بلے الما اللہ ہیر کن۔ گوشتے، واجہ برجان، اے وہدی کہ رمضان ماہ بی، گریب مسکین کہ دبوج وہدا، دبوج نزدیکا وتی سپرہ سرا کہ ننداں ءُ پاکیں ہاوند ءِ گوشگ انت کہ اے وہد ءَ روچگ داروک دعایا رد نہ کن۔ من گوشاں کہ اے وہدا اگاں یک مردمے چہ گریب ءِ دعائیں چہ وتا زبہر بکن، آ بے بہتے۔ من گو، باہوٹ جان، اللہ زانگ بداں، اللہ پکر بداں، مہر بداں ءُ توفیق بداں۔ او انشاءاللہ ہدا ہیر کن، تو دلا ڈڈ کن۔ گوشتی گڑا واجہ برجان، من ترا یک ہبرے گوشاں۔ من گو بارے بگوش باہوٹ جان۔ گوشتی، کوہاں ہدا ساہیگ بکن۔ ما ہوں گوشت، ہو باہوٹ، تو راست گوشے۔ کوہاں ہدا ساہیگ بکن۔ سوبین بات۔